بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اساں جیڑھا پاݨی لا ڳیا سے مونگی کوں، جیڑھی سٹریس وچ آ ڳئی ہئی تے اوکوں ہݨ سپرے کریندے پیوں، ڄل تے ݙکھیندوں تہاکوں۔ اساں اینکوں گند دی سپرے کریندے پیوں، ول ویڑھی دی سپرے کریندے پیوں تے ڄل تے تہاکوں اساں وزٹ کریندوں۔ تے ہوں مونگی دی صورتحال ݙکھیندوں جیڑھی نظردی نہ ہئی۔ اے پوزیشن اساں اینکوں ول ویڑھی دی سپرے کر تے، گند مر ونڄے، ٻہوں زیادہ گند ہے ایندے وچ۔ تے تساں ݙیہدے پیو جیڑھی کوں اساں پاݨی لا ڳیا سے، سٹریس وچ ہئی، ماشاءاللہ او ہری بھری تھی ڳئی ہے، ٹینشن تھوڑی ٻہوں گھٹ تھی ڳئی ہے۔ تے اللہ کرم کیتے، اللہ جیڑھا نا روزی ݙیوݨ والا ہے، بس بہترین کنڈیشن which آ ڳئی ہݨ۔ تے اساں اینکوں سپرے کریندے پیوں ول ویڑھی دی ولا جیڑھا، کیونکہ اے وتر اچ، وتر اچ جیڑھا نا پہلے پہلے اینکوں سپرے کریندے تاکہ اے پاݨی لاوݨ تئیں ویڑھی مر ونڄے۔ اے ہے سر پوزیشن سپرے دی، وتر اچ ہیں واسطے، گپ اچ ہیں واسطے مریندے پیوں تاکہ زمین دے اندر تئیں، مطلب ݙوجھا پاݨی لڳݨ تئیں اساں جیڑھا نا اے ول ویڑھی جیڑھی ہے نا ختم تھی ونڄے، مری ونڄے۔ تے اساں جلدوں تہاکوں وزٹ کریندوں اپݨی ہری بھری مونگی دا، جیڑھی ٻہوں سٹریس وچ آ ڳئی ہئی۔ ہݨ تساں ݙیہدے پیو کہ مونگی دی پوزیشن۔ اے ہے مونگی دی پوزیشن، ہری بھری تھی ڳئی ہے ماشاءاللہ۔ اے ہوندی ہے ول ویڑھی، ساݙی زبان وچ ول ویڑھی سݙیندن، جنی اساں سپرے کریندے پیوں۔ اے ٻہوں زیادہ تعداد ہے ساݙی مونگی وچ ہے پئی، تساں ݙیکھ سڳدے ہو۔ اے جیڑھی ہے نا مونگی خراب کریندی ہے، جیندی وجہ توں مونگی سٹریس وچ ایندا وی زیادہ خطرہ ہوندے۔ اے ہی مونگی کوں جیڑھا نا کیڑا ٻہوں زیادہ کھا ڳیا ہئی، اور تقریباً بہتر تھی ڳئی ہے۔ تے جیڑھے پاݨی تے ہوسی ولا اساں مزید تہاکوں ݙوجھا جیڑھے پاݨی لڳسی بہترین کنڈیشن which آ ویسی مزید، کیونکہ وݙی تھی ویسی، رل مل ویسی۔ اے ہے ساݙی مونگی the position, ہری بھری تھی ڳئی ہے، بہترین تھی ڳئی ہے۔ تے ہݨ ٹینشن ٻہوں جیڑھی سٹریس دی ہے، او ٻہوں گھٹ تھی ڳئی ہے۔ تے دعا گو ہیں اللہ تہاکوں جیڑھا نا تساں ساݙی ویڈیو شیئر کرائے تے بیل آئیکن کوں لازمی دبائے تاکہ آوݨ والی ویڈیو ساݙی تہاکوں بروقت ملدی رہ ونڄے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرائے۔ اللہ حافظ۔ تے ہسدے رہو تے وسدے رہو۔